الرحمن الرحیم۔ من نوید نصیری، مئے گوادر یونیورسٹی سنگتاں کہ انچو شما سرپدے کہ بلوچستان یونیورسٹی توکا کہ مئے ہمبل و ہمکوپگیں برات لاپتہ کنگ بوتگاں و ہمائی واسطہ اے گوادر یونیورسٹی توکا منی سنگت اتکگاں و ہمایانی اظہار یکجہتی واسطہ و ہمایانی بازیاب کنگ واسطہ اشاں مرچی آواز چست کتا و اے گوادر ءِ دھرنا چوک ءَ اتکگ نشتگاں پہ وتی برات ءِ بازیاب ءِ واسطہ۔ انچو کہ شما زانے کہ اے چہ بلوچستان یونیورسٹی توکا انچو کیمرہ و انچو چیزے توکا لاپتہ کنگ بوتگاں۔ اے گپ ءَ شما درست، اے نااہل حکومت درست زانتے کہ اشانا کے برتا۔ اے گپ واضح انت کہ اشانا ہما انٹیلیجنس ادارہاں برتا کہ آیانی کرا نوں ثبوت نے۔ اگر ثبوت چیزے ہستیں، آیاں بازیاب بکناں، آیانی گناہ اگاں چیزے ہستیں پیش بکناں و آیاں عدالت ءَ پیش بکناں۔ اے کجام طرز طریقہ ایں؟ اے ہچ ملک ءِ قانون نہ کہ تو یک مردمے لاپتہ بکن، بغیر گناہ و بغیر سزایا آئی عدالت ءَ پیش مکن۔ اگر اے سنگتانی توکا یک چوشیں ہرابی، یک چوشیں دہشت گردی یا چوشیں سببے ہستیں تو آیاں ظاہر بکن۔ اے مئے قومی ججز ہستاں، اے مئے عدالت ہستاں، تو ہمے عدالتانی توکا اے مئے سنگتاں پیش بکن۔ مرچی حکومت انچو نااہل ایں، انچو نالائق بنتا کہ مئے بلوچستان یونیورسٹی توکا مئے گونڈو لاپتہ باں، آیانا معلوم نہ، آیانا معلوم ایں اے گپ، بلے آ جت نہ کناں۔ انچیں ترس ایشانی دل ءِ لاپ ءِ توکا پترتا کہ آ اے گپا جت نہ کناں۔ اگہ انٹیلیجنس ادارہ، ہرچ کجام انٹیلیجنس ادارے ہستیں، ما آیاں گوشگ لوٹیں، اگہ اے منی سنگتاں اگہ چشیں گناہ یا چشیں چیزے کتا تو آیاں بیار عدالتاں پیش دار۔ مئے قومی ججز ہستاں، عدالت ہستاں، درستیں چیز ہستاں، اشاں چہ باوجود تو اشاں برے لاپتہ کنے، مرچی ہما لاپتہ اشانی سوج نیستیں۔ اے گڑا اے ججز چیا ہستاں، اے عدالت چیا ہستاں، اشاں گڑا شما بند بکنے۔ اگہ قانون چیزے نیستیں، اے آئین قانون طرز ترتیب سرا تو اشاں سزا بدے۔ باقی اے چوشیں مجرم نہ آں، اگہ چوشیں مجرم آں، آئی پولیس بگی یا دگہ ادارے بگی، عدالت ءَ پیش بکن۔ اے ہچ ملک ءِ قانون نہ کہ تو آئی بزور و لاپتہ بکن و گاری بکن، آئی گپا گوش مدار۔ Thank you.